فاطر السماوات والأرض، جعل لكم من أنفسكم أزواجا ومن الأنعام أزواجا يذرأكم فيه، ليس كمثله شيء وهو السميع البصير۔ بے رہبندا جوڑ کنوک انت آسمانانی و زمین ءِ، و جوڑ کت جفت پہ شما چہ شمئے جنداں و چہ دلوتاں ہم۔ تالان کنت شمارا ہمئی تہا، آئی ءِ پیمیں ہچ نیست، و ہما انت زبریں اشکنوک و گندوک۔ اے آیت ءِ تہا دو چیز بیان۔ یکے و اے ہما مردمانی رد انت کہ آ اللہ ءِ صفات ءَ گوں مخلوق ءَ تشبیہ بزاں ہمدروری مثال دیاں و یک وڑا زاننت۔ دومی ہما مردمانی ردا انت کہ آ اللہ ءِ صفت ءَ نہ مناں۔ و اے پدر انت، ظاہر انت کہ آیت ءِ دومی بہر پہ اللہ ءِ اشکنگ ءِ و گندگ ءِ صفت ءَ بیان کنگا انت۔ دراہیں امامانی و سلف صالحین ءِ عقیدہ ہمش انت کہ پہ اللہ ءَ ہرچ صفتے قرآن و حدیث ءِ تہا بیان بتگ، آ ہما وڑا منگ بہ بی، بے آئی ءِ کیفیت وڑ و پیم ءِ بیان کنگا و بے آئی ءِ تأویل اے دیم و آ دیم کنگا و تشبیہ ہمدروری دیگا۔